سروزیر بلوچستان ءِ ہلاف ءَ یک رندے پدا سیاسی بحران ودی بوتگ۔ بلوچستان ءَ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد جم دئیگ ءِ تیاری سرجم کنگ بوتگ۔ عبدالقدوس بزنجو ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ ءِ واستہ بلوچستان عوامی پارٹی، اے این پی ءُ تحریک انصاف ءِ نیام ءَ شور ءُ صلاح سرجم کنگ بوتگ۔ مزید تفصیلات ءُ مزید گپ ءُ تران کنگ ءِ واستہ مئے گوما پارلیمانی لیڈر سردار یار محمد رند موجود لائن ءِ سرا۔ السلام علیکم۔ وعلیکم السلام گودی، چے حال ایں؟ ما وش۔ سردار صاحب، انی کہ سپوکس پرسن ءِ گوما مئے گپ ءُ تران بیت، آ و باز مطمئن ظاہر پیداک ایں کہ اے تحریک عدم اعتماد بالکل کامیاب نہ بی، بالکل ہما پیم اے اعتماد ءِ توکا ظاہر پیداک ایں، انچو کہ لیاقت شاہوانی جام کمال صاحب ءِ ٹیم ءَ اعتماد ءِ توکا بوتا۔ بی بی، اے آہانی تنخواہ ہمے خاطر ءَ گرنت، اے نوکر انت گورنمنٹانی اور ترجمان انت۔ آ یقینی ہمے گوشن کہ مئے مالک کہ ہستیں، مضبوط پوزیشن ءَ۔ ہر وقت شما تاریخ گواہ ایں کہ ہر حکمران شدہ آئی ءَ یک گھنٹہ اولا آئی ءَ گوشتہ کہ میں مضبوط پوزیشن پہ ہوں، میں جی۔ کامیابی میرے پاؤں چومے گی، مگر گھنٹہ پدا کہ استے خبر کپی کہ ہم ووٹ آف نو کانفیڈنس بیدہ یا اقتدار اشتو شدہ۔ جی۔ سردار صاحب، 17 مردمانی ممبرانی دستخط موجود ءَ تحریک عدم اعتماد ایشی سرا، گڑا شمئے مزید 33 نمبر شمئے پورا باں؟ باز جلدی انشاءاللہ شمارا گڈ نیوز دیوں۔ جی۔ تئی بنیادی سردار صاحب خدشات عبدالقدوس بزنجو ءِ گوما چی آں؟ گودی، مئے ذاتی آئی چکا ذاتی ہچ اعتراض نہ، نہ مارا تحفظات انت، البتہ آہانی گڈ ہما کہ طرز حکمرانی ہستے، آں کہ آئی گورننس ایں، لا اینڈ آرڈر ایں، کرپشن ایں، بیڈ گورننس ایں، آئی ءِ صوبائی وزرانی کمپلینٹس انت، اے تحفظات انت، منان ہم کون بلوچستان آرا۔ جی، سردار صاحب، انچو کہ شمئے جیسے حلقہ، شمئے جیسے چیزے اعوان برادری مردم قتل بوتگاں، کشندہانی دزگیری بھی نہ کنگا بوتگاں، گڑا اے بھی وجوہات توکا شامل کہ انچو شما دھرنے کال بھی داتا بوتا، اے دھرنے شما نشتگی بلوچستان اسمبلی ءَ؟ بازیں تحفظات ءَ چہ علاوہ مین تحفظ مئی ذاتی اگر تحفظ ہستے تو مئی حلقہ تا مروچی آں داں پنچ مردم قتل بیداں، سئے کشغ بیداں، دو شدید آن چار چار پنچ پنچ گولی یک یک مردم آرا ماناختہ، مروچی آں داں یک مردم دی گرفتار نہ خودا۔ ہمیں بیڈ گورننس کہ ما گوشوں تا ایشی مقصد ہمیشی کہ آ قاتلانہ تحفظ دیں اور ہما قاتل کہ استے، اے وقت ما کوشش کنیں کہ سردار یار رند، محمد رند گوما، مئے گوما دوبارہ کنیکٹ بہ بی، ادا حالاں دیما بر۔